بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرپندیں چاروکاں، شما چارگ اتاں گوادر سٹی نیوز ءِ اے ساعتا دیوان شنگ و تالانی مکندے۔ منا شمئے مہماندار شاہنواز شاہ۔ ما شمارا درستاں یک رندے پدا وتی چینل گوادر سٹی نیوز ءُ وتی دیوان مکندے تہا ویلکم کناں و وش اتک گوشاں۔ مہرواناں، نوکیں دیوانی امرے یا نوکیں سوالی امرے ما ساڑی بیتگاں و ما شمارا اے گوشگ لوٹاں کہ دنیا ءِ تہا انسانانی یک انچیں طبقہ یے ہستیں کہ آ زندمان ءِ درائیں چیزاں چی ڈسکنیکٹ ایں۔ چاہے آئی فیملی بہ بی، چاہے آئی چک چلانگ بہ باں، چاہے لوگ بہ بی، چاہے روزگار بہ بی، چاہے کاروبار بہ بی، زندمان ءِ ہمینچو آئی ءِ کنیکٹیویٹی ہستاں تو آ درائیں انساناں چی بھی ڈسکنیکٹ ایں۔ آ کجام مردماں؟ آ ایڈکٹ باں، نشئی آں، ڈرگ ایڈکٹ باں۔ او ہمے ڈرگ ایڈکٹ کہ استیں یک زمانگے کہ آ نشئی نہ بیتگاں، آ مئے شمئے عام انسانانی پیما کہ استیں شریں و خاصیں، اچھا خاصیں انسان بیتگاں، آیانی زندمان تہا وشی مان بیتا، او آیانی دلانی تہا واہشت بیتگاں، آیانی جذبات بیتگاں، آیانی لوٹ بیتگاں، او آیانی امید ہم بیتگاں۔ بلے بیا کہ مرچی اے ڈسکنیکٹ آں۔ او ہچ وڑیں واہش نہ داراں، ہچ وڑیں خوشی ءَ گون نیاں، ہچ وڑیں غم ءَ گون نیاں، زندمان ءِ ہچ کار ءَ گوں ایشاں کار نیستیں۔ مرچی ما رویں ہمے نشائی آں، ہمے ایڈکٹیو آں گوں گپ و تران کنیں، جست کنیں کہ مئے سوال اے وڑ ایں، ما ایشاں جست کنیں کہ شما وہدے کسان بیتگے، شما نشائی نہ بیتگے، شمئے دلانی تہا یک انچیں خواہشے بیتہ کہ ما مزن باں، چی یے باں؟ یقیناً آیانی دلانی تہا، ہر یکے دل ءِ تہا یک قسم خواہشے بیتہ کہ ما مزن باں، چی یے باں۔ ٹھیک ہے، مزن بئیگا رند وہدے نشہ ءَ کپتہ، نشہ ءَ کپگا کو رند آئی ءِ زندمان ءِ درائیں خواہشات ختم بیتگاں، او آئی ءِ زندمان ءِ درائیں امید ہلاس بیتگاں، صرف و صرف آ وتی نشہ ءَ گوں زندگیں۔ مئے ہمراہداری بکنتاں، مئے دیوان ءَ چاران بکنتاں، او دنیگہ تک اگر مئے چینل شما سبسکرائب نہ کتا، مئے چینل ءَ سبسکرائب، لائک، شیئر لازم بکنتاں، مئے ہمراہ بیتاں۔ دو گپ جنے، دو گپ جنے، دو گپ جنے۔ دو، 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 پلیز، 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 دو گپ۔ ادا یک ٹکانہ ہی ہستے کہ اگدہ کشوک سک باز، ما روگے ہمیں ٹکانے، شمئے ہمراہ بیتا۔ خالی نام جست کن۔ کمو، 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 2 منٹ، 2 منٹ، 2 منٹ تو بوش تو۔ ریکارڈنگ اسٹارٹ کر۔ کمو لج مکا۔ کمو، کمو۔ انگو بچار کمو، 2 منٹ۔ السلام علیکم۔ السلام۔ تئی نام کئے؟ پیر محمد۔ پیر محمد، تو گوادر ءِ نندوک ئے؟ جی ہو۔ اچھا۔ تو چو نشہ مشہ کنگ ءَ ئے نا؟ ہو۔ کئی کدی تانی تو نشہ کنگ ءَ ئے؟ ما 92 ءَ، ششمی ماہ ءَ۔ 92 ششمی ماہ ءَ، ترا انچو ماشاءاللہ یاد ہے، پورا تئی نکاح ءِ روچ ایں وا۔ آرمی ءَ بیتگاں سلطان قابوس ملک ءَ۔ ہما ٹائم ءَ؟ ہو۔ کجا بیتگ ئے؟ سلطان قابوس ملک ءَ۔ مسقط ءَ؟ ہو۔ تو مسقط آرمی ءَ بیتگ ئے؟ جی ہو۔ اچھا، تو ہمودا چی شروع کتا؟ انا۔ ادا اتکگ ئے پدا شروع کتا؟ ادا شروع کتا۔ اگدر ریٹائر بیتگ ئے کہ نا یل داتا؟ ما وت یل داتا۔ وت یل داتا؟ ہو۔ مطلب ترا ہمیں ریٹائر، ہمیں یل دئیگ ءِ تاریخ یاد ایں کہ تو اتکگ ئے پدا ادا کسے نشہ شروع کتا؟ ہو۔ 92 ششمی ماہ۔ 92 ششمی ماہ۔ ہو۔ اچھا، ٹھیک ہے۔ تو انی ماشاءاللہ کسے ترا را انچو سال بیگیں کہ تو نشہ کنگا ئے نا؟ ہو۔ او چونی ءَ کسے تو کسانی ءَ، کسان کہ تو بیتگ ئے، تئی و اے خواہش نہ بیتگ کہ ما مزن باں، نشہ مشاہے چیزے بکناں یا اے وڑے چیزے بباں۔ ہو۔ او تئی چوناہا خواہش چی بیتگ کہ تو مزن باں، چی یے باں؟ ما چو زانت نہ کتا۔ زانت نہ کتا۔ ہو۔ بلے چو تو کسانی اسکول ءِ وہدا یا کسانی ءَ ترا کسے انچیں خواہش بیتا کہ ما مستر باں، ما پلان فیلڈ ءَ رواں، ما پلان کار ءَ کناں، اے وڑیں چیز باں؟ ما انا، ما بزاں میں کار دریا اشتگیں۔ اے وڑیں ہچ خواہش نہ بیتا؟ انا۔ بس اچانک سر نشہ ءَ کپتا۔ ہو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی، مہربانی، thank you very much. مہربانی۔ نام کئے؟ عامر۔ عامر بلوچ مئے کرا اوشتاتا، ما عامر گوں گپ تران کنیں۔ عامر، تو اسکول ءَ ونتا؟ جی ہو۔ چنچو کلاس؟ ما ہشت کلاس سر۔ ہشت کلاس ونتا؟ جی ہو۔ تو منا بگوش کہ تو دیر نشہ کنگ ئے؟ ما 2017 چی۔ 2017 چی تو نشہ کنگ ئے؟ سک دیر نہیں۔ گڑا مطلب ایش کہ تو انگا کوان نئے۔ عامر، تو چو کسان بیتی کہ اسکول وان، تئی خواہش بیتا کہ میں مزن باں، چیئے بہ باں؟ سر، ما بیگ لوٹ فوجی۔ فوجی ہے؟ اچھا، تو ما فوجی بہ باں۔ ہاں، بیتگاں بگوڑا۔ بگوڑے حقیقت ہو۔ ہاں؟ ہاں، 61 بٹالین پنجاب ءَ ما راچی ہاں۔ کجام بٹالین ءَ؟ 61 پنجاب بٹالین۔ 61 پنجاب بٹالین ءَ فوجی بیتا۔ مطلب تو سلیکٹ بیتگے فوج ءَ؟ آدھا ما ڈیوٹی داتا سر۔ او۔ ہاں جی۔ اے کجام کوسٹ گارڈ بیتا، آرمی بیتا؟ آرمی، پاک آرمی۔ پاک آرمی ءَ تو فوجی بیتگے؟ جی ہاں۔ مطلب بگوڑا بیتگے؟ جی ہاں۔ من چھٹی نہ داتی، من ملیر کینٹ ءَ چہ باغی بیتا۔ اچھا، ترا چھٹی نہ داتے تو ملیر کینٹ ءَ چہ تتکگے؟ ہاں، 30 استان چھٹی نہ داتی نا۔ اچھا۔ من اشی ترا وزیرستان ءَ روان دیا۔ اڑے، تو نہ شتگے؟ من نہ شتا سر، من تو سر۔ گڑا گوادر اتکگے پدا نشہ شروع کتا؟ جی، من 5 سال ءَ ادا چہ باغی بیتگا، ایران ءَ بیتگا، ہمودا سیر کتا۔ ہو۔ من دو چوکا۔ ہو۔ ہمودا ایران ءَ؟ ہمودا ایران ءَ، جی ہو۔ مسترے جنکے، کسترے بچکے۔ اچھا۔ جی ہو۔ تو چو، مطلب، تئی کسانی خواہش ہمے بیتا من فوجی بہ باں، اگر نہ دگہ چیزے بہ باں؟ جی، نہ، منی خواہش بیتا فوجی۔ فوج بیتگے بس تتکگے؟ بس، عشق گھوڑے سوار بیتا نا۔ مہربانی عامر، جی۔ مہربانی، مہربانی۔ مئے کرا مسٹر ساجد بلوچ اشتاتا۔ ساجد بلوچ، تو اسکول ونتا کدی؟ اسکول نہ ونتا؟ ونتا بلے نہ ونتا۔ کم ونتا تتکگے نا؟ خیر، اسکول چو بی، ما بھی چہ انپڑے مردمے نا۔ نی اشیں کہ تو کسان کہ بیتگے، تو مزن بیگا بیتگے، تو ای خواہش چی بیتا کہ ما مزن با چی یے باں؟ فٹبالرے باں، ڈاکٹرے باں، انجینئرے باں، چی یے باں؟ اچانک غلط سنگتاں یہ وڑ ترا کتا۔ مزن بیگا نا۔ ہاں؟ بیگا مزن کی۔ چی یے بیگا؟ مزن بیگا۔ اچھا، نوکی مزن بیگا۔ ہاں۔ اچھا، نوکی مزن بیگا۔ ساجد نوکی انگا رودگا۔ نی تئی خواہش چی ایں کہ مزن بے چی یے بے گڑا؟ مزن بے ساجد بے نا۔ مزن بے ساجد بے؟ ہاں۔ اچھا۔ تو چو کسانی نہ سوچتا کہ مزن با ساجد با؟ نہ۔ ہاں۔ انی سوچگے کہ مزن با ساجد با؟ ہاں۔ تو چو خواہش بیتگا کہ من پلان چیزے میں گلوکار بہ باں، طبلہ والے بہ باں، یہ وڑی چیز باں؟ ہاں، یہ وڑی او گوشتہ دل بلکہ۔ دل ءَ چی اشتہ چی باں؟ گانا من است۔ اچھا، تئی پسندیدہ گلکار گڑا کئیں تو گانا واسطہ شنتا؟ گلکار پسندیدہ نہ بی نا۔ ترا کجام گانا والا دوست بی؟ من یہ استادی اچ ما زانا درستان وش لگی باقی استادی من یعنی گوشت نہ کنا کہ من استاد وڑ نہیں۔ استاد وڑ نہیں، ہاں۔ انی موڈ موڈ بنائیں تا موڈ ہے نا۔ ہاں، صحیح۔ برابر ہے۔ نی روے پدا ڈبک چنے۔ برو ڈبک چن۔ مئے نیمگ ترا اجازت ایں۔ ادا یک ٹکانہ ہستیں درچکانی چیرا، ما ہمے ٹکانہ رویں چاریں، بلکہ مارا گراکے برسی۔ ٹیٹ تو برابر ہے، تو بھائی اسٹنگ ورگ ہے۔ ما دو گپ جنے تئی گونا نا۔ 4 بجے نے۔ آؤ۔ خیریت تے ٹھیک ٹھاک ہے؟ یہ سنگت نشتہ، سنگت نام ہے، جس کے سنگت نام کہیں؟ عبدالحکیم۔ عبدالحکیم تو کجے مردم ہے؟ دشت بل نگور۔ دشت بل نگور مردم ہے؟ واہ یار۔ عبدالحکیم تو اسکول میں اسکول ونتا؟ انا۔ اسکول ہچ نہ ونتا؟ عبدالحکیم تو کہ نشہ کپتگے، خیر تو وت بھی افسوس کنگے کہ تو نشہ کنگے نا؟ بے شک۔ پسٹ ہیں تا؟ ہاؤ۔ پسٹ ہیں تا نا؟ اچھا، عبدالحکیم تو کجام عمرہ شروع کتا نشہ کنگ؟ عمر کسان سمجھو آ ٹائم شیشہ کرش مرش نہ بیتگا۔ ہاؤ۔ ہما چرس بیتا، تریاک بیتا، ہما ٹائم۔ ہما ٹائم شروع کتا۔ تئی چو کسانی ءَ خواہش بیتا کہ ما نشہ ءَ چہ پیسر مردم ءَ خواہش بی، دنیا ءِ مردم ءَ خواہش بی دل ءِ توکا۔ نشہ ءَ چہ پیسر تئی خواہش بیتا کہ ما مزن با چی یے با؟ خواہش و ہر یکے بی۔ ہچ وڑے خواہش نہ بیتا۔ مطلب تو یک گلوکارے دی تو شے یار ما اشی وڑا گانا بجنا، طبلہ والے دی شو اشی وڑا طبلہ وڑا بجنا۔ یا کہ ٹیچرے دی تو شے اشی وڑا ٹیچرے بہ باں، ڈاکٹرے بہ باں، ماسٹرے بہ باں، پائلٹے، وکیلے، چیزے و بیتا۔ اے نہ، ہچ خواہش نہ بیتا، اسکول نہ بیتا، وانگ نہ بیتا، تعلیم نہ بیتا، خواہش نہ بیتا۔ اسکول نہ بیتا، وانگ نہ بیتا، تعلیم نہ بیتا، خواہش نہ بیتا۔ ٹھیک ہے، عبدالحکیم تئی لک منت تو مئے گونا گپ کو۔ سلامت باتے، ما رویں دیم تر۔ چے حال ہے؟ خیر واشے۔ نام کئے؟ اشرف۔ کئے؟ اشرف اسماعیل۔ گوادر مردم ہے؟ ہاؤ۔ اچھا۔ تو منا بگوش کہ تو اسکول ونتا؟ ما ونتا پنچ کلاس ہو۔ پنچ کلاس ونتا۔ جدید اسکول ہے؟ ہاؤ۔ اچھا۔ تو مارا اے بگوش کہ تئی کسانی ءَ انچیں خواہشے بیتا کہ تو اشتو مزن با من چی یے باں؟ ما اشتو، ما کچی خواہش نہ داشتا خیر، بلے ما اشتو من ہمیں دنیا داری۔ دنیا داری چی، تئی دل ءَ چی بیتا، من چی یے بم پدا تو نشہ ءَ کپتگے پدا دستا چی شتا؟ ہاؤ۔ نشہ توکا کردیں مختلف نی مردم پریشان ہے، نشہ یل۔ ہاؤ۔ نہ چور کوشش کتا کہ یل بدیاں انشاءاللہ۔ نہ یل، توری یل مدے کاش، آ مئے مسئلہ نہیں، بلے ایشی کہ تئی دل ءَ بیتا کہ ما مزن بہ چی یے با؟ ما ہیچ چیز نہ سوچتا۔ کسانی ءَ چی؟ ہاں۔ تو فٹبال کتا؟ اے نہ، چوشیں لیب۔ کرکٹ کتا؟ کرکٹ نہ کتا۔ اچھا، تو سوچتا کہ میں ڈاکٹر باں، انجینئر باں؟ اے نہ، ہیچ چیز نہ سوچتا۔ ماسٹری بیگا بھی تو کسے کوشش نہ کتا؟ اچھا، ہچ وڑے خواہش نہ بیتا؟ دا کہ نشہ ءَ سر کپتا۔ ہاؤ۔ نشہ ءَ رند تئی کوشش اے بیتا کہ یار ما کاش اے فیلڈ ءَ شتے نہ شر بیتگ اتاں۔ بالکل۔ تو چی دل ءَ بیتا؟ ما اشتے دگہ شریں کار بکن، پوسٹنگ بیتگ، نوکری ءَ، نوکری۔ ہاں۔ تو چو پس ٹائینتا کہ من نشہ چیا کتا؟ پس ٹائینگا سک باز پس ٹائینتا۔ باز پس ٹائینتا۔ ہاں۔ کوشش کتا یل دئیگے؟ سئے برا ہو، کش یل داتا پدا کش۔ پدا کشتا؟ جی۔ نہ، نبی؟ نبی کہ نسان ہے، یکدم کرنٹ لگی۔ اب شکریہ۔ مہربانی۔ تئی نام کئے؟ محمد یوسف۔ محمد یوسف، گوادر مردم ہے؟ جی ہاں۔ اچھا، محمد یوسف تو کہ ہستے، دیری نشہ مشہ کنگے؟ جی نہ سر۔ چنچو وقت ہے؟ تقریباً 7 سال بیگے۔ اچھا، 7 سال وہ نکا، 7 سال ہم نک دتان پروشا تو اسے دیر نہیں۔ آؤ، دیر نہیں، 7 سال آؤ، تقریباً۔ شی مطلب تو نوکی دتان پروشتگا۔ جی ہاں۔ آؤ۔ نی ایشی کہ تو اسکول ونتا؟ نو جماعت ونتا جی ہاں۔ نو جماعت ونتا؟ انگلش، عربی، فارسی، اردو، بلوچی۔ اچھا، انگلش گڑا زانے؟ وانگ زانا جی ہاں۔ وانگ زانے۔ اسپیکنگ بھی کم و باز۔ اسپیکنگ کم و باز زانے آؤ۔ جی ہاں۔ اچھا، ایشی کہ تو کسانی ءَ اسکول دوران ءَ تئی چو شوق چی بیتا؟ منی شوق استے عالمی ءَ بیتا۔ عالمی ءَ؟ جی سر۔ اے دینی عالمی ءَ؟ دینی عالمی ءَ۔ مطلب قرآن حافظ یا عالم ءَ بے؟ جی ہاں۔ اے یک بہترین خواہشے بیتا کسانی ءَ اسکول دوران ءَ کسے ما عالم ءَ بباں، بلے عالم ءِ جاگہ ءَ کسے اے بیماری ءَ گتا کالم ءَ بیتا۔ نی کسے کوشش اگہ تو بکنے تو انگا بیت کت کنے عالم ءَ۔ بیت کت، جی۔ او، کوشش بکنے۔ بالکل۔ کنے نا؟ انشاءاللہ۔ او، مہربانی، زبردست۔ تئی نام کئے؟ من نام جاڑک ایں۔ استاد جاڑک۔ استاد جاڑک گوادر ءِ مشہور و معروف مردم ایں۔ جاڑ تو مارا اے بگو کہ تو دیری نشہ کنگے؟ من سک۔ تقریباً چچو سال بی؟ من تقریباً بروت نہ سبزتگا من شروع بیتگاں جان۔ بروت نہ سبزتگا مطلب ایش کہ 12، 13 سال ہے۔ توکا۔ جاڑ تو اسکول ونتا؟ انا۔ ان پڑھ۔ اسکول ہچ نہ ونتا؟ اچھا۔ ہچ، ہچ۔ تئی کلا جاڑ، تئی کلا، تئی ایشیں کہ استیں کسان کہ تو بیتگے؟ ہاں۔ کسانی ءَ تو کسے؟ ما کہ واڑوی کارا بیتگاں کسانی ءَ۔ کسانی ءَ تو واڑوی کارا بیتگے نا؟ ہاں۔ اچھا۔ کسانی ءَ تو کستیں تئی دل ءَ چی بیتا کہ ما مزن باں چی باں؟ ما چی سمجھتا کہ ما نشہ توکا کپیں یار۔ او۔ بلے چی سوچتا بیتا کہ چی باں؟ کار بہ باں۔ واڑوی کار بہ سکاں۔ واڑوی کار تو سکتا تو مکمل واڑوی ءِ دیم انگو کا؟ من دیم، منی دیم پرواہ نہیں، میں ایسے چارے کم۔ ہاؤ۔ تو چی تو مزن باں چی باں؟ مزن باں چی باں؟ ہاؤ۔ مزن باں چی باں؟ مردمے پورے باں، لیکن چی باں؟ مردم تو وہ بیتے۔ تو مزن بے مردمے وہ بیتگے۔ تئی کلے مزن باں فٹبالرے باں، مزن باں من کسے ڈاکٹرے باں، مزن باں۔ ان پڑھ، ان پڑھ کری ڈاکٹر بھی۔ ان پڑھ نا، مطلب ایش کہ تو تئی خواہش چی بیتگاں؟ منی خواہش، منی خواہش گپا مکاں یار، کہانی، منی کہانی لمبا ہے، یہ کہانی گپا مکاں۔ عامر، یک جستے ترا کناں جنینی نا؟ او۔ تو اسکول ونتا؟ جی او۔ چنچو؟ پنچ کلاس۔ کالی پنچ ونتا؟ پنچ ونتا کالی۔ درآیگ ءِ وجہ چی بیت اسکول ءَ؟ درآیگ ءِ وجہ ترا اللہ نیکی بدہ، من نہ آو دیا۔ کیسے ماسٹر من ماسٹر اوشتا اشی ہستیں تو وانگ ءِ وڑ ءَ نہ، برو ڈائریکٹ کار سک۔ آ ماسٹر مرچی موٹا ماسٹر سلیم۔ اچھا، تو ہمے گپ دل ءَ آرتا؟ آ، من گڑا یل داتا اسکول کا۔ اڑے۔ اسکول وانگ یل داتا۔ اسکول کہ تو بیتے کسانی ءَ۔ او۔ تئی دل ءَ خواہشے بیتا، تئی دل ءَ کسے؟ منی دل ءَ خواہش ہمے بیتا، من دریا کار بکناں، ہمشیں ذلیلاں شیں۔ آؤ نا۔ اسکول دوران تئی خواہش بیتا کہ من دریا بکناں؟ او دریا بکناں، واللہ یقین کنے۔ تو چو نگوشتا کہ یار ما مزن باں، ما پلان چیزے باں؟ چو ما استادی، انجن منجنانی بھی استادی ہاں۔ اچھا، تئی خواہش بھی ہمیں بیتا کہ میکینک بھی با؟ میکینک ہی ہو کو زانا، ما پل انجن کار زانا، یاما انجن۔ یاما انجن؟ جی ہو، بالکل۔ یاما انجن۔ ہر چوڑے انجن بھی 85 بغیر 15، 8 سجے انجن بنائینا۔ واہ یار، عامر کستیں میکینکے۔ بلے بیا کہ عامر ہمیں بیماری اوپا کے گتا، یہ اوپا عامر اوپا بیوار کتا؟ انا؟ او؟ او، مزہ آیا ہوتی زیرگیں جگر۔ او؟ او، بالکل۔ پنکی زیرگے ہو؟ بالکل، بالکل، ہچ پریشانی نے، قسم دریا سے روگے۔ لاتے کو کسی کچرا چنے، چیچنے، ماشی دریا برگے، کائے کے برگے۔ انجن منجن جت کے سجے برگے دریا۔ مطلب یہ کچرا چنو کہ کیسے زور کچرا اے چنو؟ زور اے وڑا کنگے ہوتا رہا، رسوا کنگے، ذلیل کنگے ہوتا رہا، واللہ۔ آؤ۔ آؤ۔ تو محنت کنگے، نشہ کنگے۔ 24 گھنٹہ، 24 گھنٹہ منی وڑا یک مردم سادہ ہی نہیں بیارے کہ منی وڑا محنت کم، یہ سلوٹ کنا برو بیارے۔ زبردست۔ عامر گوشی ما محنت کنگے، ما ٹیکنیکل مردمی، ہنرمندی ہیں۔ او میکینکی ہیں۔ میکینک مردم، بلے بیا کہ نشہ سک تابان کتا۔ سلامت بات ہے۔ تی نام کئے؟ راشد سر۔ راشد، کجے گے تو؟ مجاہد واڑے گا۔ اچھا، تو مجاہد واڑے گے۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ راشد، تو دیریں چو نشہ مشہ کنگے؟ جی ہاں سر، تقریباً 13، 14 سال بھی ہو گئے۔ 13، 14 سال، ماشاءاللہ، ماشاءاللہ۔ راشد، تو اسکول مسکول ونتا؟ جی نہ سر، نہ ونتا۔ ہچ نہ ونتا؟ ہچ، ہچ نہ ونتا۔ اچھا۔ راشد، تو چی گوشت، ما مزن باں، تئی دلا چی بیتا کہ ما مزن باں، چی باں، پدا ای وڑے بیتگے؟ ما سر، منی دلا بیتا مزن باں استاد، اللہ کو ما گوشت ما آشو کاروباری مردمے باں۔ بزنس مین ہے؟ جی، بزنس مین ہے نا، اللہ شکر ہے، جیسا وتی حیثیت ہے حساب ہے تو کا، اور بیتا بھی الحمدللہ مستری ہیں، کار، گیریج کار سکتا، ریڈیٹر ہے، گاڑی جعلی نے۔ ہاؤ، ہاؤ، ہاؤ۔ ہمشی پل استاد میکینک ہے، ماشاءاللہ، الحمدللہ۔ ہاؤ۔ جی، ہاؤ۔ اچھا۔ جی۔ تو ریڈیٹر ہے کیسے میکینک ہے؟ ریڈیٹر باز کیسے بہترین ہنر ہے۔ جی۔ او دنیا ہمینچو گاڑی ہستاں، آٹو بباں یا مینول بباں، اندوکا ریڈیٹر مانے۔ آؤ انچوشیں؟ جی آؤ، جی آؤ۔ او ریڈیٹر کار کیسے ہمشیں گاڑی انجن سرد کنگے کوشش کنتے۔ جی آؤ۔ اچھا، تو تئی خواہش ہمیں بیتا کہ من گیریج میکینک بباں؟ ہاں، استاد۔ او میکینک بیتگے؟ جی آؤ۔ تئی خواہش مطلب پورا بیتا؟ پورا بیتا۔ او خواہش ہمراہی پدا رند پدا ای وڑ بیتگے؟ اچھا، پدا بیتگے۔ اچھا، تو من بو کہ 13، 14 سال تو نشہ کنگے، تو پسٹ آئیں تا؟ سک باز پسٹ آئیں تا، سک سر۔ سک پسٹ آئیں تا گندے؟ یقین کنے واللہ۔ سیر کتا جن چوکا؟ انا۔ گڑا ما گیر۔ گرے گرا دا؟ انا، ما یہ خوا بزگ کنا سر۔ آؤ۔ آئیے بزگ مکا۔ نا، نا۔ جی آؤ۔ شر راشد، جی آؤ۔ مہربانی جان۔ منت وار۔ مہربانی۔ نام کئیں؟ جمیل احمد۔ جمیل احمد۔ جمیل، یہ گوشگیں گونڈو تو شاعری ہے۔ ما او وڑ سرا جو جتا پیسرا انی مرچا ہمیں مبتلا میں اچھی چیزی تو کا کپتے ہیں دل نہ اڑے۔ مایوس ہیں دلا چبر۔ وہ۔ اچھا، تو جمیل اسکول ونتا؟ جی ہو۔ چنچو ونتا؟ 5 سال۔ 5 سال ونتا، مطلب 5 کلاس ونتا۔ جی ہو۔ اچھا، تو کہ کسان بیتگے، ایشانی قدا بیتگے گونڈوانی اسکول زمانگا، تئی دلا چی بیتا ما مزن با چیے باں؟ ما استیں کوشش کتا کہ ما اسٹوڈنٹ، ما ماسٹری بکناں، باقی منی ارادہ بیتا اللہ کرا، باقی منی ضرورت پورا نہ بیتا، گڑا ما استیں وانگ یل داتا۔ وانگ یل داتا۔ جی ہو۔ شوق چیے بیتا؟ شوق منی بیتا ماسٹری ہے۔ ماسٹری شوق بیتا، مزن با ما ٹیچرے باں۔ جی ہو۔ ارے یار، تو بہترین استاد بیتے کہ تے ٹائم گندے۔ جی ہو، بس ما ترا شعرے بھی شوق بیتا؟ جی ہو۔ شعرے بھی شوق بیتا؟ ہاں جی ہو، بجنے کہ آؤ، شعرے بگوش۔ زندگی سے پیار نہیں، موت سے انکار نہیں، واہ واہ۔ دنیا ساری مطلب کی ہے، کوئی کسی کا یار نہیں۔ واہ واہ۔ کھیلو طوفان کی موجوں سے، کناروں سے نہیں، ہاں۔ منزلیں ملتی ہے ہمت سے، سہاروں سے نہیں۔ وت تو شعر لکھتا؟ جی ہو۔ ہاں؟ جی ہو۔ بلوچی؟ بلوچی نہ، ما زیادہ اردو جتا۔ اردو جتا؟ جی ہو۔ وتی لکھتے کہ نہیں بارے بگوش؟ ما سمجھو وتی لکھتے ہیں، سمجھو بیتا بلے مان یاد نہیں، نہیں سمجھو دینا چاہیے۔ تانی تر یاد نہیں ہچ؟ وتی؟ بلوچی یاد ہے؟ کئی کسی بلوچی یاد ہے؟ بلوچی نہ۔ ہچ یاد نہیں؟ ہاں، یاد ہیں جو دلان آئے۔ اچھا، تئی مطلب ایشے کہ استیں، تئی کسانی ءَ بواگ ہمیں بیتا کہ من مزن باں، ہاں، ٹیچرے باں، جی۔ او ادیبے باں، شاعرے باں۔ جی۔ او پدا بیتگے کہ استیں اے وڑے۔ اچھا، مایوس ہو، مایوس بیتگے، پدا بیتگے نشئی ہے۔ ہم مبتلا بیتے ہمیں چیزوں۔ اڑے، اے سکیں افسوس گپے۔ بہرحال، ما دعا کنیں تئی واسطہ کہ اللہ پاک ترا شر بکن۔ زندہ باد۔ بیماری تئی کسے جانا در بیت۔ آمین، ہاں، بے ٹھیک ہے نا؟ شک، بے شک۔ مہربانی جان۔ سلامت بات ہے۔ اللہ خوش مہربانی۔ آباد۔ نام کئیں؟ محمد شہزاد۔ محمد شہزاد، کہاں کے ہو؟ کراچی کا۔ کراچی کون سی جگہ؟ سے محمد علی کالونی، سراجی چوک۔ سراجی چوک۔ اچھا، کب سے نشہ کر رہے ہو؟ نشہ تو بہت ٹائم ہو گیا کر رہا ہوں، 20-25 سال ہو گیا۔ 20-25 سال؟ ہاں۔ عمر کیا ہے آپ کی؟ عمر ہوگا میرے خیال 35، 35۔ 35 سال ہو گیا۔ آپ 12، 13 سال سے، 15 سال، 16 سال سے نشہ کر رہے ہو؟ جی۔ اسکول میں، اسکول پڑھا ہے کہ نہیں؟ کچھ بھی نہیں پڑھا؟ اچھا۔ بچپن میں 12، 13 سال کی عمر میں آپ کی کچھ دل میں کچھ خواہش تھی کہ میں بڑے ہو کے کیا بنوں گا؟ بس وہ خواہش مٹ گیا۔ نہیں تو یہ تو ضرور۔ ایسے تو ہر کسی کا ایک خواہش ہوتا ہے نا۔ نہیں تو کیا خواہش تھی؟ ابھی کچھ بھی نہیں ہے۔ نہیں، پہلے تھی، کیا ایسے خواہش تو تھی؟ بس میں بڑے ہو کے کیا بنوں گا؟ بڑے ہو کے کیا بنوں گا؟ کوئی بولتا ہے انجینئر بنے گا، کوئی بولتا ہے ڈاکٹر بنے گا۔ ہاں۔ میں نے بولا بنوں گا انجینئر، مگر نہیں بن سکا۔ ارے یار، انجینئر بننے کا شوق تھا۔ نہیں، نہیں، حقیقت چلو، بات۔ شکریہ جی۔ کاکا، تئی نام کئے؟ من نام محمد سلیم۔ محمد؟ سلیم۔ شریف۔ سلیم۔ محمد سلیم۔ کاکا، تو اے گوش کہ تو نشہ کجام عمر ءَ چی کنگ ءَ ئے؟ ما، منی خیال ءَ کسانی ءَ چہ وتی۔ کسانی تقریباً؟ ہما 10، 15 سال بی، 20 سال بی تو بگو۔ تئی کسانی ءَ کرش نہ بیتا؟ اناں۔ کرش نہ بیتا؟ اناں۔ ہیروئن بیتا؟ ہیروئن بیتا، تریاک بیتا۔ تریاک بیتا۔ کرش نہ بیتا، شیشہ نہ بیتا۔ مرچاں کرش و شیشہ ہے نا؟ ہاں۔ اچھا، ٹھیک ہے۔ تو چو کسانی ءَ اسکول مسکول بھی ونتا نہ ونتا؟ نہ ونتا۔ نہ ونتا۔ اناں۔ فٹ بال مٹ بال بھی جتا؟ اناں۔ فٹ بال لیب بھی نہ کتا؟ فنکاری بھی نہ کتا؟ اچھا، ٹھیک ہے۔ تئی کسانی ءَ چو دل ءَ چی بیتگ کہ ما مزن باں چی یے باں؟ ما سونار دکان ءَ کار ءَ بیتگاں۔ سونار دکان ءَ کار ءَ بیتگ ئے؟ ہاں۔ ترا سونار ءِ ہمے کاریگری ءِ شوق بیتا؟ ہاں۔ اچھا۔ تو گڑا کار سکتا؟ ہاں۔ تو سوناگری ءِ کاریگری باقاعدہ زان ئے، ہمے تلا ءِ بنائینگ زان ئے، بالکل۔ درے والیگے، نالکے، بالکل، باڑیکے۔ بالکل، بالکل، زان ئے؟ بالکل۔ اڑے۔ گڑا نشہ ءَ مطلب ایش کہ ترا ڈیمیج کتا۔ چلو خیر، ما تئی واسطہ دعا کنیں، اللہ پاک ترا کسیں اے بیماری ءَ چی پناہ بدا۔ آمین۔ شر، سلامت بات۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نام کئی؟ نام سلیم۔ سلیم بلوچی ئے؟ ہاں۔ کجے گے؟ کراچی ئے۔ کراچی ئے، کجا جاگہ ئے؟ کراچی لیاری ئے۔ لیاری ئے بلوچ ئے؟ واہ، اڑے استاد سلیم۔ استاد سلیم، تئی عمر چچو بی، تو کدی تانی نشہ کنگ ئے؟ ما تقریباً 15، 20 سال بیتے من نشہ کنگ ئے، منی عمر ہستے 74 سال، 70۔ 74 سال، واہ، نہیں تئی بڑے کفر مکاں یار۔ کفر نہ کنگ ئے، حقیقت ہما ٹائم پہ پاکستان انڈیا جنگ بیتے، پسے گوں کڈ کوتکا، زیک کشتا پسے گوں۔ اچھا، تئی عمر اے ٹائم چچو بیتا؟ اے ٹائم اندازہ ہوش حواس توکا بیتا۔ چچو بیتا؟ ہوش حواس توکا بیتا۔ ہوش حواس توکا 12، 13 سال بیتا۔ ہاں۔ مطلب ایشے کہ استیں اے 65 بیتا، 65 بیتا۔ ہاں۔ 65 تو 12، 13 یعنی 50 پیداک بیتا۔ ٹھیک ہے۔ آ مسئلہ نہیں، تو اسکول ونتا؟ من اسکول نہ ونتا۔ نہ ونتا؟ اسکول نہ شتگے بھی؟ اڑے۔ من نہ شتگاں، مگر من انچیں مردمے من نشتگاں۔ او۔ تو منی بیاسے ہم زامات ہے۔ او۔ سم انشاءاللہ اللہ کرے ما ہرچی کرا بننداں۔ او۔ نہ۔ ما منی کلی نندگا گندی آ زانتے واقعی ایشی ہے۔ یہ تعلیم یافتہ ہے۔ سر چشیں تعلیم یافتہ۔ آ تئی نندگ پادگا گندی آ زان یہ تعلیم یافتہ ہے۔ ہاں۔ یہ باز کسیں شعور یافتہ مردم ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ تو کہ کسان بیتگے تئی دل ءِ خواہش چی بیتا، واہگ چی بیتا کہ من مزن باں چی یے باں؟ ما ایشاں مزن باں کاروبار کناں، بس۔ بزنس کناں۔ بزنس کناں۔ اڑے۔ سجے چیز کوتا بیتا، بس مردمی ہونا بس برباد کناں۔ مردمی ترا برباد کناں۔ مردم جنکے بیتا بچکے، راست بگو۔ سلو سلو بگوش توری۔ جنک۔ جنکے بیتا؟ ترا ملت گڑا نہ ملت؟ نہ ملت۔ اڑے یار سلیم کے، سلیم تئی نام ہے نا؟ ہاں۔ یار سلیم دل جلے بھائی۔ اگاں ہمے جنک کسے سلیم ءَ چارگ ءَ نی ملی نہ ملی، بلے ایشی ءَ کمو بچار، ایشی حالت تو چون کتا، اڑے ظالم، ترا خدا کریشی یے کنات۔ سلامت بات سلیم۔ بگو ترا خدا کریشی بد دعا بدیے۔ انشاءاللہ آباد بہ باتاں، بس بد دعا نہ دیے۔ مہربانی۔ جی مہربان، شما چارگ ءَ ات مئے دیوان مکندے تہا مرچیگیں سوال کہ ما نشائینی کرے شتے سوال جواب کتگا۔ و گیش ءَ گیش شمارا ہمے محسوس بیت کہ آیاں صحیح جواب دئیگ ءِ کوشش نہ کو یا آیانی گون ءَ جواب دئیگ نہ بیت، پرچا کہ آیانی دماغ، آیانی برین انچو ڈیمیج کتا نشہ ءَ کہ آیاں وتی میموری ریورس کنگ ءِ موقع ہی نہ رسگ ءَ۔ آ پشت ءَ ہچ سوچ کت نہ کنگ ءَ کہ ما پشت ءَ چی بئیگ ءِ کوشش کتا و ما چی یے بیتگاں۔ یقیناً ہر انسان ءِ کسانی ءَ یک خواہشے بیتیں، یک سوچے بیتیں، یک فکرے بیتیں، بلے اے ایشی ءَ را ریوائنڈ کت نہ کنیں، پرچا کہ اشانی دماغ ڈیمیج ایں۔ او اے پشتا کہ شما گندگ ءَ اتاں، ما کباڑی ءَ اوشتاتگاں۔ اے ہمینچو کہ کچرہ ءَ گت ءَ ڈبی ءَ شما گندگ ءَ اتاں، اے ہمیشانی مرہون منت ایں کہ آئی کچرہ ءَ کار انت و ادا جمع کناں، اشاں گونی بڈیں سجہ روچ سماتانی سرا ویلاں، اشانی دماغ ءِ تہا گند ءِ بو، کچرہ ءِ بو، خرابی، ہچ وڑیں چیز نہ ات، ما سوائے صرف و صرف نشہ کنگ۔ او اے نشہ مئے سوسائٹی ءِ تہا بدیں علتے کہ سازشے کنگ بیگیں، آ دور دیگ بیتا۔ مئے نوجوان ڈیمیج کنگ بیتگاں، او مئے نوجوان مزید ڈیمیج بیگایاں۔ مئے نوجوان ڈیمیج بیگا نیاں، بلکہ ما شمارا اے گوشگ لوٹاں کہ مئے سوسائٹی ءِ سرین ءِ اڈ ڈیمیج بیگا انت۔ اے گپ ءَ وتی ذہن ءَ بکنے۔ من امید شمارا مئے دیوان دوست بیتا۔ او مزید دیوان واسطہ مئے پروگرام ءَ چاران کنے و سبسکرائب بکنے۔ من شاہنواز شاہ ءَ گوادر سٹی نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا و موکل بدتاں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔